Assalomu alaykum tomoshabinoni aziz va arjumand. Nashri barnomaи иттилоотии ахборо мустақиман аз телевизиони Тоҷикистон манзуратон мегардонем. Истиқлоли давлатӣ ва озодӣ дар сарнавишти миллати тоҷик гардиши куллӣ ба вуҷуд овард ва оғози марҳилаи сифатан нави таърихӣ гардид. Дар зарфи 30 сол бо шарофати ташаббусҳои созандаи роҳбарияти давлату ҳукумати ҷумҳурии Тоҷикистон ва заҳмати софдилонаи халқ дар роҳи таъмини рушди сиёсиву иқтисодӣ ва иҷтимоиву фарҳангӣ Тоҷикистони тоза истиқлол ба натиҷаҳои назаррас ноил гардид. Гузориши Хуршидаи Наҷмиддин. Истиқлолияти давлатӣ беназиртарин дастоварди таърих ва муқаддастарин неъмат барои мардуми шарифи тоҷик аст. Имрӯз бо шарофати он дар мамлакат тамоми соҳаҳои хоҷагии халқи кишвар ба натиҷаҳои назаррас ноил гардиданд. Таи солҳои соҳиби истиқлолӣ беш аз 182 барномаи соҳавӣ, барномаҳои стратегияи миллии рушди Тоҷикистон то соли 2030 ва ду стратегияи паст кардани сатҳи камбизоатӣ ва инчунин марҳилаи сеюми онҳо нақшаи баланд бардоштани сатҳи некоаҳволии мардум таҳия гардида татбиқ шуданд. Дар ин замина сатҳи сифати зиндагии сокинон ба тадриҷ боло рафта, шароити мусоид барои кору фаъолият дар мамлакат фароҳам оварда шуд. Дар ҷумҳурии Тоҷикистон дар солҳои истиқлолияти давлатӣ субути сиёсӣ ва амнияту осоиштагӣ имконияти васеи рушди таъмини соҳаҳоро фароҳам овард. Истиқлолият соҳиби ихтиёрӣ ва касби мустақилии сиёсӣ барои ҳар як давлати муосир бисёр як арзиши муҳим аст ва махсусан дар ҷумҳурии Тоҷикистон яке аз дастовардҳои бениҳоят таърихӣ ва муҳим беназир албатта ин истиқлолияти давлатӣ мебошад. Ва мо айни ҳол ки дар арафаи таҷлили ҷашни 30-солагии истиқлолияти давлатӣ қарор дорем, таҷрибаи давлатдории ҷумҳурии Тоҷикистон дар ҳамин айём, дар ҳамин даврон нишон дод ки ҷумҳурии Тоҷикистон ба чунин ба кадом муваффақиятҳо, ба кадом музаффариятҳо ноил гардидааст. Ва кадом самти ҳаёти ҷамъиятӣ ки набошад, дар ҷумҳурии Тоҷикистон албатта дар даврони истиқлолияти давлатӣ бисёр дар сатҳи баланд ба куллӣ рушд ёфт ва ба шароити рушди ҷомеаи муосир мутобиқ гардидан. Дар ин муддат амалисозии барномаҳои қабул гардида имконияти мусоидро фароҳам оварда, дар ин замина сатҳи зиндагии сокинон беҳтар гардид. Сатҳи камбизоатӣ то 32% коҳиш ёфт. Асосгузори сулҳу ваҳдати миллии пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон, аз оғози солҳои соҳиби истиқлолӣ расидан ба 4 ҳадафи стратегиро мавриди ҳадафи асосии фаъолияти худ қарор доданд ва барои боз ҳам баланд бардоштани сатҳу сифати зиндагии аҳолӣ дар натиҷаи тадбирҳои амалӣ намудаи ҳукумати мамлакат бо аҳамияти соҳаи саноат дар ҳалли масъалаҳои иқтисодӣ ва иҷтимоӣ ва таъсиси ҷойҳои нави корӣ саноатикунонии босуръати мамлакат ҳамчунин ҳадафи чоруми миллӣ эълон гардид. Дар паёми соли 2018 пешвои миллат инчунин пешниҳод карданд ки мо бояд хоҳем ки Тоҷикистон аз кишвари аграрии саноатӣ ба кишвари саноатии аграрӣ табдил ёбад. ما باید هدف چهارم ملی قبول کنیم و این هدف چهارم ملی پیشنهاد شد در شکل صنعتی کنونی با سرعت کشور و در نتیجه علاقه ما گفته میتونیم که امروز چهار هدف تطبیق شده استاد است و در مجموع در سمت مثلا بنیاد راه ها نقه ها تاجیکستان در زمان استقلال به دستاورد های نایل شد که در 70 سال به این درجه نایل نشده بود. در سمت بنیاد نیروگاه برقی آبی خرد و میانه و از جمله بزرگ مثل راغون نیز дастовардҳо хеле зиёд ҳастанд. Бо қаноатмандӣ метавон гуфт, ки имрӯз шоҳроҳҳои бузург, иншоотҳои гидроэнергетикӣ, нақбҳо, мактабу муассисаҳои дигари соҳаи маориф ва марказҳои фарҳангӣ ва дигар имкониятҳо дар саросари мамлакат бунёд гардиданд. Инчунин бо мақсади вусъат бахшидан ба ҳалли масъалаҳои зикршуда ва бо дар назар дошти зарурати инкишофи инфрасохтори деҳот, солҳои 2019-2021 солҳои рушди деҳот, сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ дар мамлакат эълон гардид. Имрӯз ҷумҳурии Тоҷикистонро дар арсаи байналмилалӣ 179 кишвари ҷаҳон ҳамчун давлати демократӣ ва ҳуқуқбунёд эътироф намуданд, ки ин далели сиёсати дурандешонаву пайгирона бо ҳиммати баланди созандагиву фарҳангпарварӣ ва инсондӯстиву сулҳофарии пешвои муаззами миллат роҳбарияти давлати муосири тоҷикон дар арсаи байналмилалӣ мебошад. Имрӯз ҳар фарди худшиноси тоҷик шукргузор ва ифтихорманд аз он аст, ки соҳиби ватани озоду мустақил мебошад. Хуршидаи Наҷмиддин, Убайдуллои Саидвалӣ, Ахбор.
ба истиқболи ҷашни 30 солагии истиқлоли давлати ҷумҳурии Тоҷикистон дар деҳаи Ҳоити ноҳияи Рашт беморхонаи замонавӣ бунёд карда мешавад. Ин беморхона бо ташаббуси ҳукумати ҷумҳурии Тоҷикистон дар ҳамкорӣ бо шарикони рушд сохта мешавад. Гузориши Дигули Маҳмуд аз ноҳияи Рашт. ساختمان بینای نوی بیمارخانه دهی هایت ناحیه رشت اساساً در پرتو برنامه‌های حکومت جمهوری تاجیکستان در همکاری با شریکان رشد جهت عملی شدن اصلاحات ساحه تندرستی در ناحیه‌های دوردست کوهستان عملی شده ایستاده است. زیرا بینای عمل کننده بیمارخانه دهی سال‌های 82 قرن گذشته بنیاد شده با افزایش شماره اهالی جماعت دهاتی هایت و یسمن برای طبابت بیماران تا اندازه شرایط ضروری و نرسیدن کابینت های کاری و طبابتی احساس می گردد. بیمارخانه در دو جماعت جویگیر می باشد، جماعت هایت و جماعت یسمن، و مردم خدمت طبی خود را رسونده شده است. شکرانه پیشوای معظم ملت و حکومت جمهوری می کنیم که امروز یک ساختمان نو جدید گردیده است. به نزدیکی با استفاده داده می شود و سطح صفت خدمت رسانی در بیمارخانه با خیلی بلندتر می شود. بینای بیمارخانه نو در شفت بینای عمل کننده دهه بنیاد شده ایستاده است. این دویومین انشاءات ساحه تندرستی به شمار می رود که از حساب برنامه های حکومت جمهوری تاجیکستان در همکاری با شریکان رشد در قلمرو دهات دوردست ناحیه رشت به استقبال جشن 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان با مقصد پیشرفت ساحه تندرستی بنیاد شده ایستاده است تا در آینده با فراهم آوردن شرایط های موثر سطح و صفت خدمت رسانی طبی به اهالی دهات باز هم بهتر و خوبتر گردد. از همه مهم با استفاده دادن دو بینای نو مؤسسه حفظ سلامتی در دهه هایت و نیمچ ناحیه رشت باعث آن خواهد شد که تا ده ها نفر طبیبان صاحب کسب به کار جلب گردیده مشکلات جای داشته پورا برطرف می گردد. ایدیگولی محمود، دودرجان میرزازاده، برای برنامه اخبار از ناحیه رشت. ادامه اخبار. در شهر دوشنبه مشورت آموزشی برای روزنامه‌نگاران و دیگر کارمندان ساحه در موضوع نقش وسایل اخبار عامه در دوره بیماری کووید 19 برگزار گردید. همچنین در این روز با مقصد پیشگیری از پنجشوی بیماری سرایت کرونا ویروس در نقطه های خدمت رسانی کارمندان ایمونیزاسیا کرده شدند. گزارش نظرزاده ابراهیم. در دوشنبه یک سلسله سمینارهای سه‌روزه برای روزنامه‌نگاران و کارمندان خدمات مطبوعاتی وزارت تندرستی در موضوع نقش وسایل اخبار عامه در دوره کووید 19 با اشتراک طبیبان، رسانه‌های کسبی وطنی و بین‌المللی آغاز یافت. هدف تریننگ آموزشی مذکور این بلند برداشتن مسئولیت شهروندی و کسبی روزنامه‌نگاران دایر به پیشنهاد اطلاعات دقیق و سری وقتی اوید به کووید 19 به جامعه میباشد. و امید دارم که تا چند روز روزنامه‌نگاران از وسایل اخبار عامه جمهوری تاجیکستان از معروضه های جالب و پرمضمون ترینران کسبی سطح جهانی و ملی بهره‌مند خواهند شد. چورابینی مذکور از جانب اسوسییاسیای جمعیتی تندرستی تاجیکستان در دایره لایحه نقش وسایل اخبار عامه در دوره کووید 19 در جمهوری تاجیکستان که با دستگیری بانک جهانی از ماه مارس سال 2020 آغاز یافته بود برگزار گردید. هدف تریننگ آموزشی مذکور این بلند برداشتن مسئولیت شهروندی و کسبی روزنامه‌نگاران دایر به پیشنهاد اطلاعات دقیق و سری وقتی اوید به کووید 19 به جامعه میباشد. امروز ها میان شهر و نواحی های مملکت معرکه واکسیناسیا بر ضد کووید 19 با مرام ادامه دارد. واکسینا بر ضد کرونا ویروس اقتدار ایجاد مسئولیت دائمی با کووید 19 را دارد. با مقصد تامین نمودن امنیت سانیتاری و اپیدمیولوژی اهالی مملکت، پیشگیری پنجشوی سرایت نو کرونا ویروس در سراسر جمهوری، معرکه ایمونیزاسیا در کارخانه و اداره ها، طربخانه و آشخانه ها جریان دارد و طبق مقررات شخصان از 18 سال بالا با استثنای زنان حامله‌دار همه طبقه های اهالی مرحله به مرحله ایمونیزاسیا کرده می شوند. جمعیت دارای مسئولیتش محدود طربخانه فراوان برای پیشگیری نمودن این بیماری سرایتی تمام کارمندان خود را برای گرفتن دوره یکم امگذرانی علاقه گذراندیم، حالا باشد مرحله دومی دوره واکسینه گذرانی ادامه دارد. از شهروندان دعوت به عمل آورده می شود که به توصیه طبیبان از استعمال موادهای داروواری و خودمالیجه خودداری کنند. طبق توصیه طبیبان ساکنان باید با نزدیکان و اطرافیان با دست سلام نکنند، با تبسم با اشاره سر یا با سخن سلام گویند. نظرزاده ابراهیم، بهادر حسن‌زاده، برای برنامه اخبار.
شهر حصار اقلیم مساعد داشته از میوه و سبزیجات گوناگون بوی است و امکان کنسروکنونی در هر یک آیله موجود است. در همین زمینه امروزها این روند با رعایت قاعده های بهداشتی و تجربه پیشقدم انجام داده می شود. گزارش از شهر حصار. این محصولات هایی که شما حالا میبینید برای زمستان ذخیره کردن، این میوه های تر تازه، سبزیجات های تر تازه که از زمین نزد حولگی خودمون گذاشته شده است برای ذخیره زمستان آماده می سازیم. من این هنرها را برای جوانان می آموزم که آینده برای اینا لازم می شود. توصیه متخصصان را باید رعایت نمود، چون که خطاگی کوچک در انسان می تواند باعث گردد که این همه میوه و سبزیجات برای فصل زمستان ذخیره کرده شده از بین رود. امروز ها که موسم جمعواری میوه و سبزیجات می باشد، به عنوان هنرمند شهرانهای ها تلاش می کنند تا از این امکانیت ثمره ناک استفاده نمایند. در شرایط خانه آماده نمودن کنسرو نیز مخصوصیت خود را دارد، از این رو کتبونها توصیه متخصصان را با جزئیاتش رعایت می نمایند. در شهر حصار این روند ادامه داشته برای ذخیره زمستان آمادگی ها جرایان دارند. ارگانیسم انسان در همه فصل سال با میوه و سبزیجات نیاز دارد. در فصل زمستان که میوه و سبزیجات تر و تازه کاهش می‌یابند، موجود بودن میوه های کنسرو کننده شده این کمبودی را جبران می‌نماید. من اینجا ما در بانکوها گلوس، آلوچا، مرمنجان، زردالو استفاده برده‌ایم که برای خوشتام می‌شود، مزه‌اش بسیار با مزه می‌شود. در اینجا چند نمود آماده کرده است، با لذت می‌شود. من اینجا آلوی سیاه با سیب و انگور هم در درون این دخته شده است که مزهش رو باز از اینها با دیگرتر می سازد و با لذت تر می شود. شهر حصار اقلیم مساعد داشته از میوه و سبزیجات گوناگون بایست و امکان کنسروکنونی در هر یک آیله موجود می باشد. در همین زمینه امروز در هر یک آیله این روند با رعایت قاعده های بهداشتی و تجربه پیشقدم به راه مانده شده است. به گفته آلمانی سوها، برای شهروندان دانستن اصول درست کنسروکنونی، طرز و اصول های نگهداری و بخطری آن ضرور می باشد. زیرا اگر کنسروکنونی و نگهداری مسدود عضوخواری از روی قاعده های خاص خود رعایت کرده نشود، با استعمال آن نفران زیاد می توانند به کسلی های گوناگون گرفتار شوند. اصول بست و بندی گرم را استفاده نموده، غذای نو تیار کرده شده را دوام 2-5 دقیقه جوشانیده تیز و در حالت گرم بودنش در ظرف های شیشگینی پیش تمیز گردانیده شده جایگیر کردن مهم باشد. همچنین دوام تیار کنی محصولات کنسروگی فشار و وقت ضروری را برای خنک نمودن آن نگه داشتن خوب است. محصولاتی در شرایط خانه کنسرو کننده شده نه زیاد از یک سال باید نگهداری شود. در شهر باختر تعمیر جاری مؤسسه های تحصیلات عالی و میانه مخصوص ادامه دارد. از رفت تعمیر سیمخانه ها و آمادگی به موسم نوبتی خانش در شهر باختر همکاران ما گزارش می دهند. کالج طبی شهر باختر از کلانترین مؤسسه های میانه آماده کننده متخصصان ساحه طب جمهوری به حساب می رود. هر قدر در سطح ضروری آماده کردن طبیبان و همشیره های شفکت آینده به مستحکم بودن بعضی مادی تکنیکی کالج طبی و فراهم بودن شرایط معاصر علم آموزی وابستگی دارد. در دوران صاحب استقلالی کشور بناهای تعلیمی کالج طبی شهر باختر به طور زمانوی از تعمیر برآورده شده، برای صاحب کسب گردیدن دکتران آینده تمام دستگاه و تجهیزات فراهم آورده شده. همکاری آموزگاران با بیمارخانه کلینیکی به نام بوری واحد فی ولایت ختلان باز هم قوی تر می گردد. طور مسئولین کالج طبی در صحبت ابراز داشتن آمادگی به روز دانش در سطح بلند به راه مانده شده، تمام سیمخانه ها و راهرو و خوابگاه کالج به طور معاصر تعمیر کرده شده است. ما با پورگی بینوی آشانه های یکم و دویم بینوی دو، آشانه یکم و دویم بینوی سه رو با پورگی از تعمیر کپیتالی براوردیم. بومی آش بینوی دو و بومی بینوی سه پورگی ایواز کرده شد. در لیسه کسبی تکنیکی شهر باختر نیز کارهای تعمیر و تجدید ادامه دارد. طور مسئولین مؤسسه هنرآموزی اظهار داشتند، آنها با دستگیری وزارت مهنت، مهاجرت و شغل اهالی قسمی از استخوانه های تعلیمی را از نوسازی کرده، بناهای تعلیمی را نیز از تعمیر اساسی می برانند. لیسه کسبی تکنیکی شهر باختر دانشجویان را به هنرآموزی فرا گرفته، صاحب کسب و هنرهای جوابگو به طلبات بازار مهنت را آماده می کند. امروز در مؤسسه دولتی تعلیم لیسه کسبی تکنیکی شهر باختر علاقه سیمخانه ها با آماده به سال خانش رفته استاده است، چلی که در یک جایگی دیدیم علاقه تعمیر فرا گرفته شده است. گرد اطراف مؤسسه زبورها و سیمخانه های تعلیم استخانه ها علاقه است قریب که از تعمیر برآورده استاده. علاقه خوابای ما و سیمخانه ها از تعمیر بقرگی می بره.
در مؤسسه تعلیمی رقم 11 شهر باختر اطلاع دادند که برای تعمیر بنای اساسی و همه سیمخانه های مؤسسه مبلغ های جدا شده ریاست مالیه شهر باختر دسترس کرده شدند. در بهتر نمودن فضای علم آموزی دستگیری پدر و مادران خوب به نظر می رسد. کمیته والدین در شهر باختر برای آماده کردن دبستان های فرزندانشان برای سال خوانش نوبتی کمک خیش را دریغ نمی دارند. همین گونه امکانیت موجب گردید که در اکثر تعلیمگاه های شهر باختر بیشتر از 90% سیمخانه ها تعمیر جاری کرده شدند. مؤسسه تسلیمات بنای عمومی رقم 11 از 38 سیمخانه عبارت است که 90% سیمخانه ها الکای از تعمیر برآورده شدند و چه خیلی که شما من دیده استودایید تعمیر ادامه دارد در مؤسسه. ما از تریزه های پلاستیکی دسترس نموده قسمت تریزه های مؤسسه رو با پلاستیکی ایواز کردیم و نیت داریم که در سالهای نزدیک باز قسمت دیگری تریزه ها رو با پلاستیکی ایواز نماییم. روح را ها علاقه تازه و آزاده کرده شده است. ادامه اخبار. در شهر دوشنبه دوری نهایی مسابقه فوتبال خرد بین دسته های مردانه مؤسسه های زیرتابی وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان برگزار گردید. در مسابقه 23 دسته بین هم رقابت نموده مقام اول نصیب فوتبال بازان مرکز ملی طبی شفابخش گردید. گزارش خبرنگاران ما. 15مین مسابقه فوتبال خرد که همساله در بین کارمندان مؤسسه های تندرستی گذرانیده می شود جمع بست گردید. مسابقه مذکور با تشبث وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی در بین کارمندان ساحه طب بخشیده به روز کارمندان طب جمهوری تاجیکستان گذرانیده می شود. از بین 23 دسته فوتبال بازان مرکز ملی طبی جمهوری تاجیکستان شفابخش مقام اول را اشغال نمودند. هر سال بخشیده به روز کسبی طبیبان مسابقه فوتبال خرد بین کماندوی وزارت تندرستی می و البته امروز ما به نهایت خرسند هستیم که دسته شفابخش در این مسابقه جای یکم رو اشغال نمودیم و پیش از همه تشکر میکنم به وزارت تندرستی جمهوری تاجیکستان برای اومدن نمودن چنین شورابینی ورزشی و همه وقت حرکت میکنیم که دائم مرکز شفابخش نه تنها در سوای تواباد بلکه در سوای ورزش بولو باشد. فوتبال بازان مرکز ملی طبی جمهوری تاجیکستان شفابخش از آن شدند که سزاوار جام، مدال و تحفه های خاطروی گردیدند. ما همه بازی هم را با غالبیت انجام پذیریم. امروز فینال با دسته شهرک طبی گذرانده شد. مطبیبان مرکز ملی طبی جمهوری تاجیکستان شفابخش بر حساب 1-0 غالب آمدیم و صاحب جایزه و جام مسابقه گردیدیم. در جنبش مسابقه فوتبال خرد داوران دارای درجه جمهوریوی بهترین دروازه‌بان، بهترین فوتبالباز، بهترین ضربه‌زن و سابقه‌دار فوتبال را معین نموده با مدال و تحفه‌های خاطروی قدردانی نمودند. محمد مومین‌زاده، مقصد اخبار. بیننده های عزیز و ارجمند، در همین جا برنامه اطلاعاتی اخبار خاتمه می‌یابد. تنسیت و خانه آباد باشید.